ڪير آهيو؟ امان ڪاٿي ويٺا آهيو؟ ننڍي پٽڻيء. امان ڇا مسئلو ٿيو آ؟ ادا منهنجي مڙس کي پنهنجو ڀاء ماري ويو آ. چاقو هڻي ويس اڳي منهنجي ڌيء کي به ماريائون مون کي مون کي بچايائين ته پاڻ جو هيئن ڪر پيريون سڄو اڳ ۾ هن کي ڪٽيائين ڪٽي مار ڪوٽ ڏئي هن کي ته وري مون کي ۽ منهنجي ڌيء کي چاقون پيو هڻي پوء انهن کي جو ڌڪو ڏنو ته منهنجي مڙس کي پويون ڇري هڻي ويو وري جو وتيس پئي ڇريء کان ته ٻانهن ۾ ٽنگ ڪيون مون تان ڀڳو هليو ويو. امان توهان جي ڪو ڏير آ توهان جو؟ ها ڏير آ منهنجو منهنجي مڙس جو ڀاء آ. ڇا نالو امان توهان ڏير جو؟ ان جو عنايت. توهان جي مڙس جو نالو ڇا آهي؟ غلام فريد پر بابو بابو ڪوٺيندا اٿس. امان ڪا پئسي ليتي جي ڪو چڪر آهي يا پئسي ميسي جو ڪو ملڪيت پئسا جو؟ ادا 20 هزار ڏنا هئائين اسان کي گڏ ڃڪو ٻه ٽي سال کاڌائين پيتائين منهنجي مڙس کي قرآن تي رکيائين چئي مان نه وٺندومانء مان توسان گڏ کاوان ٿو ننڍو ڪري وڏو ڪيو ٿي ٻيا جو کائن پيئن ٻين کي کارايان پياريان تنهن کان تون ڀاء آ، پئسا جيڪو آهن سو تون 20 هزار هن قرآن تي وٺ مان توکان نه وٺندومان. ته به منهنجي مڙس 7000 الائي 8000 ڏنئيس. ڏنئيس ٻه ماڻهو ٽي هن بيان آهن پهرين به منهنجي مڙس کي جو چپ به نڪ به وڍي ويو مار ڏئي ويو مون کي به ڇري هڻي ويو منهنجي ڌيء کي به هڻي ويو ماري ڪٽي ويو ته وري پوليس ڏي اسان وياسين پٽڻيء ٿاڻي تي ته ٻه ٽي چڪر وياسين معذور آهن منهنجا ٻه ٻار. منهنجا معذور هن ٻار ته مان وئي مان نه ته به ڪونه آيا. چي ابا اسان ڇڙو پڙو آ ڇا ڪيونس، وڻي وارث ڪونهيس ڇا واڙي ڪيون ڇا ڪريون. وري اڄ منهنجو مڙس ڪري پيو صوبيدار ڏي ڪال ته اڃا پهتو ئي ڪونه ته منهنجي مڙس کي ماري ويو منهنجي ڌيء کي ڇري پيو هڻي ته ڀڄي ويو مار ڪٽ ڏئي منهنجي مڙس کي ڇڻي ڇريون ها اها سر مزوري ڪندو آهي تلاء تي بيٺل آهي جيڪو ٻارن جو تلاء آهي نه پاڻيء جو تڙ ٻڙ ڪندا آهن نه اتڙي اهو پاڙي جو آهي ڀائي انهي جي تلاء تي بيٺل آهي منهنجو مڙس سر مزوري ته هاڻي هيرون بيرون پيئي اچي ٿو اچي منهنجي مڙس کي وٺي ٿو جا اهو وڃي ٿو ڪم ڪار تي ته پوء اچي اسان کي اسان کي مارڻ ٿا چاهين جيئن منهنجو مڙس ماريو اٿئي نه ٽڪر ٽڪر ڪيو اٿئي مدعا انهي دشمن کي مان مارڻ ٿي چاهيان جيئن اکين سان اسان نه ڏسون اسان سان ناحق جي ناهي منهنجو مڙس چاقو ڇريون کنيون بيٺو آ ڪنيون ڪنيون منهنجي ڪنوارن ڌيئن کي مان کي ٻچن وانگر پالي تات جوان ڪيو ٿي معنيٰ مون کي منهنجي ڪنوارن ڌيئن کي گاريون ڏئي ٿو منهنجو مڙس چئي ٿو ڪيترو لڪي ڪيترو لڪان ٻاهر ويس جيئن جو ويس ٺڪا منهنجي مڙس کي پٺيء ۾ ڇري ڪرايائين ته منهنجي ڌيء وئي ته منهنجي ڌيء کي پيو ماري مان ڇڏايومانس منهنجي ڌيء ها اهو وڏي پٽڻي اسان ٽي چڪر ويا آهيون ٽي چڪر اسان ٿاڻي تي پوليس وارن ويا آهيون ايف I R ڪٽرائي آيو پوليس اچي ئي ڪانه ٿي. منهنجو شهزادي. مون کي ٽي ڌيئر هن ٻه پٽ هن هڪ ٻه ٻار معذور آهن اهي هڪ پٽ آهي صحيح آهي هڪ ڪاڪي جي ديماغي جهٽڪا اٿس هڪ جاء تي پئي هوندي آهي نه گهمي نه گهتي ٻيو معذور آ اکين کان ڪونه گهمندو گهتندو آ هڪ جاء تي ويٺو ها ڏير جي جاء ۾ ويٺي آ اندر جڳهه جاء آهي منهنجي سهري جي اتي منهنجي مڙس جا سئوٽ هن ويهڻ ڪونه ٿا ڏين ماري ڪٽي مون کي ڪڍي ڇڏيو سال ٻه پيڪن ۾ ويٺي هيم وري اتئون آيم پنهنجي ڏير کي چيو مون واري چيو ڀاء کي ته تون جاء ۾ ويهه اچي اندري مان کڻان ٿو ته هاڻي نه اهو لکي ٿو ڏي نه ڪري ٿو بس جاء ۾ بس ويٺي آهيان مڙئي هتي هتي ڇا ڪيان، ڏير جي جاء ۾ ويٺي آهيان، جنهن مهل تنهن مهل انهن جا سئوٽ اچن ٿا، لٺيون ڪهاڙيون اهي ڌار کڻي بيٺا آهن ته وارو ڪيو ڀيڻ جيڪو آهي سو اٿو اسان جي اسان جي ڀاڻيجيء جي جاء آهي. پوء منهنجي مڙس سان وير مون سان سڄي منهنجي مڙس جا سئوٽ چاچا آهن ڪو به نه ڳالهائي نه ٻولائي نه ڀت نه برادر اچي بيهي ڏسندا آهن منهنجي مڙس کي ڏيرن کي ٽيڪرا ڏئي منهنجي مڙس کي بيهي مارائن پيا هاڻي به ڏسن پيا منهنجو مڙس تڙپي پيو مان ڌيئن سوڌي هين اوڙي پاڙي جا هيا هي ڇوڪرو آهي جيڪو هتي کڻي آيو آهي.